ہے سارے دیے توڑ دیے، دیے کی ضرورت نہ مشعل کی حاجت، عجب روشنی تو نے پائی حلیم، حلیمہ دا چھپر کھجوری دے تھلے، یہ بخت ہیں ان کے، حلیمہ دا چھپر کھجوری دے تھلے، ہورا وچھالے نوری مسلے، فرش تو لے کے عرش تک پہ گئی دہائی، حلیمہ نے لٹ لئی خدا دی خدا دی. وہ سارا دن تو صحراؤں میں گھوم لیتی تھی، اسے جب بھوک لگتی تھی لبوں کو چوم لیتی تھی.